گم جہان ء ایر انت تہنائیں منی ساہ ء سرا۔ نئے ترہی دل سینگا نئے سر ماں سرجاہ ء سرا۔ تئی ودار ء درد ہنچو پیڑگا انت باتنا۔ چم چو درچکا کشتگاں من نشتگاں راہ ء سرا۔ وش اتکے پلیں دیوان۔ وش و وشدل و وژنام بات ئے، زند ء تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے و امروز ء بہاراں بات ئے۔ مڑدراں اے دیوان پہ شما سمبہینیت و کاریت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمکار یک رندے پدا خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، ہمے دابا مزنیں شنکاری ء مراد علی مہر، سراج الحق، آصف مراد، میر امل، وسیم اکرم گوں وتی سرجمیں ٹیم ء ہواری ء الیاس ء نام نہ گپتا، الیاس، کیپٹن الیاس ہم مارا آپریٹ کنگ ء انت۔ تو اے سرجمیں ٹیم ء نگرانی ابرار حسین بلوچ ئیگ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ریڈیو پاکستان تربت ء توار انت۔ مڑدار گوشداروکاں، ما اصلا یکے ہمارا جستے داتگ ات و اے جست ء پٹ و پولگ ء ہاترا کہ ما شتیں تا چاریں کہ جست ما گار و بیگواہ کتا، بلے برے برے اے وڑ ہم بیتیں، اے ڈول ہم بیتیں کہ جست چہ ما چے کمکے چو چے بنتیں، گند و مگند باں، ما دیستش نہ کنیں۔ و ہمے امید ء چہ پر امید کہ شما دلگران نہ بے، دلا نیارت کہ ما شمئے جست پرچہ ایر نہ کتا۔ بلے پدا ہم ما پٹ و پول اگائیں کہ، ہاں، چاچ، بلکہ نہ چاچ، منی دپ کپت۔ من دگہ نیمگے شتگوں، اے دگہ نیمگے ء۔ اصلا بانکیں سنگینیں گوہار ریڈیو ء شیدائی و ریڈیو ء گوشدارو چہ کسانی ء بگر داں ہنو ء تک ریڈیو ء گوں لچوکیں مردم، برل مئے سنگینیں گوہار شمع مسکین گوشی، اے چاچ ء ایر بکن کہ بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا، پسہ چے انت؟ اچھا، بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا۔ ہاں، بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا۔ اے چاچ ء پریچگی ایں جستے نہ ایں کہ بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا۔ اے جست ء راستیں پسہ منا پکار انت۔ ٹیلیفون نمبر 0852414370 ء سرا۔ چوش کن شمئے زمانگ ء نماسگے نہ جستے، بلے شریں جستے چاچ جا۔ ماہکانیں شپ۔ مرچی ما اے بارہ گپ جنیں۔ سوتی ہم پٹگ ء شتیں کہ آ کجام شپارا ماہکان ء نام کہ عادت نور خان بیزنجو ء گوشتہ، ایشی ء بنداتی منا مصرع کار اتاں، ما ہم نزاناں سستاں، بلے خالد ہم چو منی وڑا سستیں گوں سوتانی بابت ء درتک۔ شپارا ماہکان ء نام۔ جی، گڑا منی ہیالا پٹ و پول بوتا۔ خالد جان، تئی گوں دل ء جہلانکاں منت واریں۔ چونکہ ما اے بارہ ہم گپ جنیں، پدا گوہریں دانکانی ہم نیمگا کائیں، شمئے ٹیلیفونانی ہم نیمگا کائیں، شمارا ہم بہرہ مند کنیں، وشنود کنیں، بلے پیسر پیسر صم بکم عمی فہم لا یرجعون چو۔ اے ما پرچا ونتا؟ اے ہمے ہاتری کہ لین مرواں۔ ہر وہد مئے دیوان ء را اے لین کہ استیں چو سگ ڈول ء کیت، چانگیت و راشیت و وارتے۔ بلے ہیر، چہ اللہ پاک ء نیمگ ء شپ پہ انسان ء یک نیامتے جوڑ کنگ بوتگ۔ انسان وہدے سرجمیں روچ ء محنت و مزوری ء دم بردہ بیتیں تا آ شپ ء آرام کنت و وپسیت یا وسپیت۔ اگاں شپ مہ بوتیں تا چو، تا جوپا واریں بزاں حریصیں یا لالچی ئیں مردم یا حارصیں مردماں دولت ء حرصا یک کجا کار کت۔ آ پہ آرام ء دمانے ہم نہ وپتاں۔ او وتی نازاکیں جان ء پرواہے نہ کت۔ او زند ء را مرگ ء آماچ کت۔ شپ ء تہاری یک بیمناکیں ندارگے پیش داریت او پمیشکا تہاریں شپ ء را کس پسند نہ کنت۔ او ماہکانیں شپ ء، صبر بکن آصف جان، ماہکانیں شپ مردم ء را ہر وہد و موسم ء دوست بیت۔ آصف جان، کمکے صبر کن جگر۔ او پمشکا مردم ایشی ء را وش اتک کن انت، پرچا کہ ماہ روژنائی ء تہا سارتی است انت و 14 ماہی شپ وہدے وتی ہما شباب ء بیتیں تہ چاریں نیمگاں شیرچکیں روژنائی شنگ بیتیں۔ اے وہدا ماہ انچو گندگ بیت گوشے کہ نگرہی چادرے کہ دنیا ء پر داتگ و ماہکانیں شپا ہاکے بان و در و دیوال مرمر ءِ سنگ مرمر ءِ ڈولداریں ماڑی ءَ معلوم بنت و ماہ ءِ درآہگ و گندگ ءَ گوں دلانی پل سرپنت و دماغ و ارواہ تازہ بنت، ہر کسان و مزن گل ءَ شاد بنت و ماہ ءِ لبز چونیں وشیں و دلکشیں لبزے۔ وہدے یکے ءِ دوست باز وہدا رند گندگ گندے بہ بیتیں، تاں اے مردم ءِ نیمگا چی ہمے ہبر در کیتیں، ہا گوشیت کہ مرچی ماہ چہ کجا در اتکا؟ و شاعر شررنگیں دیمارا گوں ماہ ءَ شبین دینت و وتی شعرانی تہا ماہ لقا، ماہ دیم، ماہ وش کارمرز کننت و ماہ چکانی دلا وش کنت و مزنینانی دلان تاہیر دنت و باز وہدا مات پہ وتی چکانی سہڈینگا ماہ ءِ نیمگا اشارہ کنت و گوشیت، ماہ ءَ بچار چون روژناہ و جلوہ ناک انت، ماہکانیں شپ روژناہ، سارت، وش بیت و پمیشکا ہر کسا ماہکانیں شپ دوست بیت۔ شپانا ماہ پرانی نام کیا دات؟ ہدامرزی نور خان بزنجو ءِ توار ءَ جوانیں پربند شما اشکتاں، یقیناً شما تب ملما بوت۔ مکائیں وتی گوہریں دانکانی نیمگا۔ یکے جنک و دومی درچک، دوئینانی لوگ ءِ تہا بوگ اژدری انت، المی انت۔ درچک لوگ ءِ ہدابندانا ساہگ دنت و جنک درد و رنجانی وہدا ہمراہداری ہم کنت۔ و یک موم ءِ چراگے دومی موم ءِ چراگا کہ روک کنت، گڑا چہ وتی روژنائی ءَ ہچ کم نہ کنت۔ اگن تو وتارا دوست دارئے، گڑا الما دگراں ہم دوست دارئے۔ وہدے کہ یک چیزے بنکی تئی گورا مہ بیتیں، گڑا تو چہ کجا دگراں داتے کنئے؟ ہرچ سوبمندیں مردمے ءِ گورا پر دردیں کسہے است انت و ہرچ پر دردیں کسہ ءِ آسرال سوبمندی انت و پمشکا گوں درد و رنجاں وتارا ہیل بدیت و پہ سوبمندی ءَ جریدگ و تیار بہ بیت۔ تئی بادشاہی ءِ جاگہ تئی مازہ انت، تئی عقل انت، تئی سر انت۔ و ہمے پیما یک بادشاہے وتی ملک ءِ سرا بادشاہی کت کنت و سرجمیں ملک ءِ سرا دزرسی آئی ءَ را ہست انت و تو ہم وتی مازہ ءِ دسترسا کنے و بادشاہی ہم کت کنے۔ مڑاداراں، اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ جی، مڑادار گوشداروک، ریڈیو پاکستان تربت ءِ توار، من شمئے کستر شمئے بیلی قدیر واحد و اے پروگرام پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ، مئے مروچیگیں پینل آپریٹر و تکنیکی کمکار دیم پہ دیم نندوک شیشگ ءَ مادیم خالد سہیل بلوچ و مزنیں شنکاری ءَ مراد علی مہر، محمد الیاس و ثاقب لال، وسیم اکرم، میر امل کہ مئے توار ءَ گوں وتی ہمراہاں شنگ و تالان کنگ ءَ شمئے کڈک، شمئے کاشیں کڈک ءَ رسینگ ءَ انت۔ بلے مروچی چونکہ زیکیں روچ ءَ مئے دیوان نہ بوت، وہو ءَ وارت، زیکیں روچے وہو ءِ ورگ ءَ چہ ما مرچی کمکے پمیشکا دل پدرد بوتیں، ما گوں صم بکم عمی فہم لا یرجعون، چف، ہمے وڑیں دمے واناں کہ سگے واسطہ وانگ بیتیں۔ بلے اری، بازیں انچیں گالوار استاں، گوشی اری، چون وشیں گالے نا، برے برے عارف ہم وتی سوتانی توکا گوشی ارے، ہمے ڈول گوشی، اے تکیہ کلام۔ من چونکہ وت گوشاں، برے برے مشاں اور، اور، اور منی دپا نشتا۔ باز مردم گوشی کہ کے استیں، کے استیں، کے استیں۔ تو اے واجہ، تو اے واجہ، تو اے واجہ۔ اے مقصد گال، اے تکیہ کلام کہ مردمانی زبان ءَ نشتگاں، پہ وتی لبز ءِ گیشینگ ءِ واسطہ اور آئی ءَ را ٹہینگ ءِ ساڑینگ ءِ ہاترا۔ اے ڈولیں ہم گال ہستاں۔ شما ایشانی سرا ہم گپ و تران کت کنے، بلے کنی بینی ءِ سرا ہم قصہ ہم بیارت۔ 0852414370 ءِ سرا شما ٹیلیفون ہوار کنگ باں۔ بلال جان تئی لک منت وار کہ تو مارا سیاہیں، درپشناکیں، خوبصورتیں و جلوہ ناکیں چاہے دیما داتا۔ گڑا من تنا وہدا چاہاں ہم چاریں، ٹیلیفون ہم چاریں۔ جی، کئے چہ کجا چہ گوں من جڑتگے؟ رفیق کسان۔ جی، رفیق جان۔ بیا کہ بیا ات، دیریں تو گندگ نہ بوتگے۔ رفیق جان، ما کنی بینی سرا ہم گپ جنگا ایں و بازیں تکیہ کلام ہم ہستاں کہ مردمانی زبان ہم نشتگاں۔ باز وڑ گوشی اری، یا مردم گوشی اری، منا زاناں چون دوست ایں۔ اے گپ جا منا سک دوست۔ جی، جی۔ یک کورے تو کو دو۔ تو۔ وے، منا ہدا بے۔ جی، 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 ٹھیک ہے۔ بلے۔ وقت یلہ داتگ سلام بدے۔ اے وشیں گپے، بلے ایشی توکا انچیں ہمے جادو چون کن شاہ، جادو کھیل مداری کا، جادو کھیل مداری نہ کا، استادی جادو کھیل مداری فرمائی۔ آہو، صحیح۔ اے خیر ہے، اے خیر ہے، اے خیر ہے۔ باقی من نگوشاں کہ ایشی ہرچی ہما تک گلہ سک باز گلہ ملہ کو مزن پیگونا یعنی نارمل پیش کایا۔ ارے۔ تو اگر تلپی گپ جنے، گڑا مطلب بولڈ کنے وہ پوچھنے تو نا۔ بلے گپا گوش دارا۔ جی، جی، اور رفیق جان، رفیق جان۔ جی، جی۔ جی، جی، شر۔ سلامت بات۔ محمد امین تو دیر یا کہ پجر کریم لازش جا۔ جی۔ جی، جی۔ بلے گول بدے، نوں گولے زمانگیں، ورلڈ کپ بنداتیں، زی ارجنٹینا ہار دا۔ سعودی ہاں۔ میراڈونا ہاں بزور، شر، شر۔ جی، جی۔ جی۔ برازیل۔ جی ہاں، جی ہاں، شر۔ لک منت وار آ کہ گوں ما جڑگے، مئے ہمراہ مئے دوست و دوزواہیں گوشداروک ریڈیو شیدائی رفیق قصاب یا رفیق بہار، کہ باز جوانیں گپ جنگا تا گوشی نازش بیا، امین بیا، باز مردمیں توار بکت۔ او آئی گپ جت، باز جوانیں گپ جت و بولڈ کنگے چکر ءَ، بلے ما اوشاں گول بھی دیے نوں، نوں گولے زمانگے۔ او زکی لیبے توکا، بلکنا سعودی عربیہ انبیٹیبل۔ ہما کہ ہچبر شکستے نہ وارت، اے وڑیں کسانیں ٹیمانی دیما، 99% چانس بوتا، بلے سعودیہ آئی ءَ را باج برت 2-1 ءَ۔ آسٹریلیا فرانس ءِ دیما ہار دات۔ بہرحال اے لیب باز جوانیں کہ جہانی کپ بوگا انت و ایشاں ہم شما سرے سرے بہ جنئے۔ گوں یک ٹیلیفونے گوں ما جوڑیتا چارانی کہ چہ کجا چی، بلے ٹیلیفون چہ پیسر پیسر پدا ما کائیں چاچے نیمگا کہ بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا، بادشاہ بستگ وزیرا بے ڈوہ و بے قصورا، باریں بے ڈاہ و بے قصورا، بے ڈوہ و بے قصورا نبشتہ ہیں، چو من دیما نگوستا، من ندیستا، بلے پسا من معلوم ہے۔ وش اتکے، کے چہ کجا چے؟ چے شما مرچی ہیٹرک مکنے رفیق زی؟ دو اتکگے۔ اے واقعہ دو، رفیق شرا راست گوشتے، من یک کورے دو آؤٹ کنا، دو یو پکا آؤٹ کو۔ دو یو آؤٹ کو۔ ہم حساب داشتا رفیق جان چونے بھئی زامران؟ زامران برابر گوریچ کشگا ایں۔ ارے، پدا من گو ارے کہ منی دوست مردم گوشی ارے، منا سک پدا دوست بی۔ نو، ما ادا اے سی چالو کتا نشتگیں و چاہی ہم ورگا ایں۔ من دست انگا ہیداں۔ ما اے سی بغیر نہ بی، گرم ایں کیچ۔ انچو گرم ایں؟ گرم بوتیں گڑا اے سی وسرا و چالو بوتا، ما وسرا مر شوق میں بل بھی دیے۔ زامران نیائے چکریا؟ بلے کاہاں، تو چے وارے نے زامران منا؟ بلکہ من ناپگا ما کو کلے من راوگ لوٹی منا، پٹگ لوٹی۔ ہاں، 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 ہاں۔ ما شمئے روح لوٹیں۔ ما گوں شما نند و نیاد کنگ لوٹیں۔ ما وتی براتاں، وتی گوہاراں، وتی ماتاں، وتی کماشاں چارگ لوٹیں۔ دگہ ہچ۔ زونڈ وڑ کیت اوں دیم دینا، زونڈ ما بنائینی من وش بی۔ ہاں، او شر، شر۔ زونڈ، زونڈ بچنے، او منی واسطہ بچنے دیم دیے۔ زامران دور نہ، بلے گوشاں کہ برو، مرو کیچ پہ ہنسگے پیچ۔ او تئی ٹیلیفون رفیق جان صاف نہ، وتی نیٹ ورک کم کے شر بکاں، وتی ٹیلیفون ہم سست جتا بوت۔ آہگے گوما جوڑگے لک منت وار۔ 0852414370 سرا، 0852414370 سرا شما گوما ہم جوڑت کت کنے۔ او اے نمبر انت شما جندے، وتی جندے مراگشے، یک دگہ ٹیلیفونی گوما جوڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ یا اے مرچی ٹیلیفونانی مسئلہ ہست یا شمئے نیمگا یا منی نیمگا؟ تئی آواز شر نہ ایں، آواز کسیں کڑو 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 کنگا چو گندے چلیمی کشے ہمے ڈول بی، چلیمی دابا ات۔ جی، کئے چہ کجا چہ گوما جوڑتگے؟ نسیمہ سرگوشی دلسر بنگرا۔ نسیمہ تو پدا اتکی لینا مبرے گوں۔ نوں نروا۔ جی گوہر بگوش چے گوشگ لوٹے؟ کونی بینی سرا گوشے شر یا ہمے تکیہ کلام کہ استاں ہر ری بگوش۔ ہاں، بچاری ما وڑ کنیں اور مطلب ما اکثر شر بکنیں۔ شر کار بکنیں، اگر نیکی کنیں آپ کو نیکی بھی۔ جی، جی۔ نیکی کنے نیکی گندے، بدی کنے بدی گندے۔ شر نندے شر باشا، دیگ نندے سیاہ باشا۔ جی، سر، ما باید اکثر ما مستریں مردمانی گوما اخلاق بکنیں۔ اگر یا مات چکانی گوما شر بی، گڑا چک ہم آئی واسطہ شر باں۔ بلے۔ اگاں شر بباں، بلے۔ شریں تربیت بدیاں، گڑا ہم مزن باں ہم۔ جی، جی۔ آئی چک ہم شر باں، اور چک ہم شر تربیت بدیاں۔ جی، جی، بالکل۔ اولاد اللہ دا۔ آہاں، بالکل، آہاں شریں تربیت بھی دیاں۔ شیخ سعدی گوشی، اگاں تو وتارا زندگ کنگ لوٹے، دائمی مجتی سلامتی تو لوٹے، زندگ بوگ لوٹے، گڑا وتی چکانا شریں تربیت بدے۔ گوہار، باز جوانیں گپے تو جت، و بازیں چیز ما چہ شما چی سکگا ایں۔ و گوما ٹیلیفونی ہم جوڑتا، بلے ٹیلیفون موبائل سرا جوڑتا، ما گرگا ایں پی ٹی سی ایل، بلے موبائل سرا ہمیں دوست و دوزواہ فون کناں، مارا ہم دل نہ باں، بلے ما چون بکنیں؟ جی ہو، شر، اللہ مدد، اللہ گنجی رحمتانی باوڑ۔ جست پسہ نے، چاچا پر ریت نہ کنے؟ اچھا، تو بلے بگوش کہ تئی تکیہ کلام چی ہیں؟ تو چی گوشے؟ اللہ۔ اچھا، بس اللہ۔ شر، شر، شر۔ ہست۔ ہر کسی علاقہ وتی تام و چاشنی و شیرکنی۔ لک منت وار گوہار آہگے گوما جوڑگے۔ آصف مراد وش اتکے۔ جی واجہ، بگوش چے گوشگ لوٹے دیوان تہا؟ من نزانیں پہ ٹیلیفون تو جتا۔ تو بگوش من جست بکنیں۔ بادشاہ بستگ وزیرا بے قصورا۔ بادشاہ کہ قصور نہ کتے وزیر نہ بستگ۔ تو اشی چی قصوری کتا؟ چی کتگے؟ اچھی قصوری کتا تو وزیر بستگ۔ نہ ہاں۔ گڑا ہمے قصور بگوش گنا۔ من ترا جستا۔ ہاں، ما انعام کہ ایر بکناں، گڑا مئے زر رواں، ما زراں کسے شمارا بدییں۔ کسانکیں کسہ کاری، آصف جان، ناراض مہ بو۔ یا مردے یا حلوہ والا یا نا، آئی دیما دنیا ء حلوہ ایر اتاں، بزاں ملا یا مردمے یا ایشرا حلوہ سک وش بو۔ گڑا اے حد گوشی دست ء دوئیں لنککے چو زرتاں، اے درمیان ء دوئیں لنککے جوکینتاں و اے دوئیں، بزاں چے گوشنت، ایش کاسگ چٹ گوشاں، کاسگ چٹ و چنکی۔ اے دوئیں مئے کرا مردے گا بڑتا، مردا گو چیا تو منا کور کنے؟ گوشی، اناں من ترا کور نہ کناں، من تئی چماں چیک کناں کہ چم پچاں دنیا ء حلوہ ہاں تئی دیما نہ ورے۔ گوشی، ابا من شمبرے من چک شداں براں۔ گوشی، بیا۔ میرا حلوہ ء ورگا چک شداں۔ شما چے کنے؟ گڑا مئے چک شدا میرا گپ پدا ہما بو۔ ہاں۔ کلدارے ترا دئیں۔ یک کلدارے۔ پنچ کلدار دئیں۔ بگوشی۔ نہیں۔ اصل تئی کرا نیست نا۔ گندے؟ مرچی نوش زد کتا۔ ہاں، برحال زد شر عمل نہ۔ او زد حسد دا ریزی نی۔ جی ہاں، سلامت باتے، وشدل باتے، آ کہ گوں ما جوڑگے، گوں دیوانا بہر زورگے، گوں دلے جہلانکا منتوار۔ آصف مراد کہ گوں ما ہمراہداری کنگا، دگہ ٹیلیفونی چملکی جنگا، چارنی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، من مہربان جاچیں وحید قادر۔ ارے، اے کئی زیاں؟ اے تو کئی نام گرگا ئے؟ قدیر واحد چہ دبا رکھو۔ ہمیش نا منا ہر کا گوشی کہ واحد قدیر، واحد چون ہمیں چوکے نام ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ پیر بخش ناز چا آپسرا۔ وش، وش۔ اللہ مہر باڈ۔ جی بگوش چے گوشگ لوٹے؟ کونی بینی سرا چوکہ زی ما قصہ ہی آورتگا و مرچی ما چے گوشاں، تکیہ کلام سرا گپ جن۔ آہو، آہو، جی آہو۔ ہاں، گوشی، ما کپ گوں عالما، ما کپ گوں چیا نا، گوشی کہ دگرا ما گوشت وات چیا، ہاں، گوشے تی سرا وقت کپی، مجن چائے پہ دگرا بدوت وسرا کپی۔ کہ جی ما ہاں۔ کونی بینی ہمیشہ جی ہاں۔ کہ تے دگراں گوشے، گڑا تو بزاں ہما حسابا کہ تے دگراں تی سرا وقت کپی۔ بلے۔ کونی بینی چونی یک گپی ہمیشہ۔ بلے، بلے، ہاں۔ جی ہاں۔ چائے جان، چائے تا وقت کپی۔ بس دگراں گوشے، ہما حسابا تو گوشے، چی چو خراب ہے، چو چوشیں پتہ چو کان چو بی۔ بالکل۔ دگراں ما گوش، دگراں گوشے سرا کپی۔ نہ، چاہ ءِ تہ ءَ کپگ ءَ پرواہ نہ، منی دیما چاہ ایر، ما اے بلاہیں ما اے چاہ ءِ توکا چو۔ اے جوہل نہ واجہ، اے جوہل نہ۔ آ چاہ تے۔ آ چاہ تے گندے۔ ہاں، چاہ تے، چاہ تے۔ بادشاہ بستگ وزیرا، پیر بخش گوشی بادشاہ بستگ وزیرا، بے ڈوہ و بے قصورا۔ اچھا، منی خیال بادشاہ کہ وزیر بستہ بے ڈوہ بے قصور، اے وزیر بے قصور ہے تو وزیر گناہ نہیں، بے گناہ چہ بستگی۔ بے گناہی بستگی۔ ملام ہچ پیر نہیں، بے ملام ہو جا۔ بے ملام بلے ہنگا بستگی نا؟ آ، ملام پیر نہیں بستگی، بلے بادشاہ غلطی کتا۔ بادشاہ غلطی کتا تو نزانگا تے پریت کہ نہ کنگے۔ بلوچی وانتا شانکو۔ ہمیشہ تو وانگا ہے نا، ریڈیو چپ و چاگرد نندے و ضرور وانے۔ ما آئی وانگی ریڈیو تو کا جی۔ وانگی بلے بالکل ریڈیو وانگی۔ کسا نہ آتا نا، نوکی کی بیانتے ہوش پنڈے۔ ہاں، شر، شر۔ لک منت وار آگے گما جوڑگی دیوان تا باز۔ سلامت بات شنکو، سلامت جی، بات، وش، وش، دل بات، ہرچی نیاوال، وش کن، سفر دسی۔ ہاں۔ سلامت بات، اللہ میار شنکو، اللہ میار باوٹ۔ اللہ میار باہوٹ بات، اللہ میار باہوٹ بات، شنکو، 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 پیر بخشے دپے گپ انت۔ تکیہ کلام شنکو۔ جی۔ کئے چہ کجا چہ گما جڑتگے؟ یک رندے پدا بگوشتی، آواز نیایا ہگا ہیں۔ آواز نیایا ہگا ہیں۔ آواز نیایا ہگا ہیں۔ نو پیداگے، نو پیداگے۔ کئے چہ کجا چے؟ ملانٹا چے؟ جی، تئی ٹیلیفون منی اللہ خراب ہے۔ دگہ ٹیلیفون آوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کبھی صاحب، چون جوڑ وشے برابر ہے؟ الحمدللہ، ما وشے، ما جوڑے، ما زرنگے، ما ڈڈے۔ تو وشے بھلو گراناز وشے، منی بلی، منی بلی گراناز وشے۔ اور تئی دوست و دوزوا وشاں، پازل وشے، شما شری سر وش بوتگے؟ برابر ما ادا نشتگان و لوگا چلہ پریسگاں، تی وشیں شاد و شتریں گپاں گوش دارگاں۔ جی، لک منتوار، لک منتوار۔ چلکاں چون کنے ایشاں؟ پہ کیا ریسے؟ چلکاں پہ واڑاں، پہ لوگاں۔ پہ لوگاں، پہ واڑاں۔ پہ کاپراں۔ بلے، بلے، بلے۔ ما اچو گپ جنگا ہاتیں زیکیں دیوان ءَ، بلے مرچی ما سمن و بکمن وانتا، بجلی نہ برتاں۔ فہم لائر جون۔ جی، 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 ایشی زانے نا؟ ایشی زانے۔ جی، جی، قرآن آیت کہ صمٌ بکمٌ عمیٌ فہم، بزاں ہر ہما مردمے کہ شیطان بی، چو کچکا تراشی، گڑا آئی ءَ رواننتی، گڑا بالکل ای دیما بگوزا ہاموش۔ چی مانا ایشی کہ گنگے، کرے، لنگے، منڈے، چی اتک نہ زانا۔ بلے، بلے، بلے۔ بادشاہ بستگ وزیرا بے ڈوہ بے قصورا۔ من نزان چی واسطہ بستگ بے قصورا۔ ہر ری، شما نزانے، ہاں؟ یکے ہمیں دپا داتا ہر ری، اونا چون دوست ہوئی وہی لفظ۔ نو من گوشی ہر ری۔ ہر ری، ہر ری سکھ مرچی تو۔ ہر ری۔ عارفان چے سوت گوشتا ہر رے، ہر رے کا۔ نو ماشا ہر ری۔ بازیں علاقانی گالوار با لتیشی ہر ری، لتیشی ہبی۔ ہبی۔ شما چے گوشے؟ اڑی۔ شما باز مردم ہمیں گپا جا۔ ہمیں گپا جا، بالکل۔ ایک تکیہ کلام ہے کہ مردم زبان نشتا۔ او ای ہما گپانا جلوناک کن، ڈولدار کن، براہدار کن، و ہما گپا را گیشینی جوڑینی، آئی ہما خلاہ را حالی کنگا نیلی، آئی را بالکل ہما کانچہ نادینی۔ و پمیشکا گپے جوڑینگ ءِ واسطہ اے لفظ کارمرز بنت۔ اے باز جوانیں چیزاں، من نزاناں چہ بلوچی ءَ چے گوشنت، بلے کونی بینی ءِ سر تو مارا سرپدی دیے دات کت کنے۔ نی بینی ہمیشی کہ چوک گپا ات کہ تو باید ہمیش انت کہ ما گوش بلوچی ما گپے کنیں کہ تو چاپا کہ وت جنے گڑا وت کپے چاپا۔ جی ہو، جی ہو۔ تو کہ استیں دگرا کہ گوشے، تو کہ استیں دگرا کہ استیں غیبت کنے، پلانی چک اے وڑا، پلانی آ وڑا ایں۔ بلے، بلے۔ مثال تو لازم ترا غیبت گرنتے۔ غیبت گراں، کسی ہرابی ءَ مچار، کور ببو، چم بلے ترا پر، او کر ببو، گوش بلے ترا پر، گنگ ببو، دپ بلے ترا پر۔ او تو گوشے 60 و من گوشاں 320۔ چو نہ بیت نا؟ بالکل، بالکل۔ تو اے ٹائم ءَ تو باید تو گوشاں کر کاں، جی۔ جستے بالکل۔ چماں کور کاں، جی۔ آدم ہن کاں۔ جی۔ من گونڈوکیں کارے کپتا، ایمرجنسی۔ کئی فرمائشی؟ عارف ءَ گوشے، ہر کسی گوشے تو بگوش فرمائشی بکن۔ یا ما وت دیاں۔ ہاں، عارف بلوچ فرمائشی بگوشاں کہ محمد جاڑوک فرمائشی بگوشاں، نور خان بیزنجو ءِ یا کہ بس ٹھیک ہے، ما سینان توکا یک کتے گوشانی ندر کنے، آہگے گوما جوڑے گے گو دلے جہلاں کم منتواراں۔ ماہکان تئی شہریں کلکش تئی گیواریں نور محمد نورل ءَ گوشتا اے پربند شمے گوشانی ندر کنے۔ پدا کائیں گو شما دوچار کپیں۔ تولگ و انگور۔ یک زمانگے ءِ گپ انت کہ یک تولگے سک گژنگ ات۔ آ ادا اودا چکرت، بلے آئی ءَ را پہ ورگ ءَ ہچ دست نہ کپت۔ اناگت ءَ آئی ءِ سر یک باگے ءَ کپت کہ آئی ءَ را انگور ءِ درچک مان اتنت۔ انگور ءِ درچک برز اتنت و جہلا پہتہیں ٹلنگ بزاں گونچہ لونجان اتنت و اے پہتہیں انگور ءِ ٹلنگ ءَ یا گونچہاں کہ دیست ئے، گڑا تولگ ءِ دپ ءَ آپ دات۔ آئی ءَ اے دیم و آ دیم ءَ سٹ جت کہ منی دپ انگوراں برسیت، بلے انگور ءِ ٹلنگ یا گونچہ سک برز اتنت و آئی ءِ دپ پہ ٹلنگاں یا گونچہاں سر نہ بوت۔ وہدے بیرگ ءَ چہ انگوراں ناامیت بوت، تہ گوشت ئے، سوچیں انگوراں ترپش انت۔ گپ ءِ مقصد آسر اش انت کہ انگور ترپش و نہ اتاں، بلے یا انگور ترپش انت یا چیزے، یک چیزے کہ مردم ءِ ہما دست ءَ نئیت انت، گڑا آئی ءَ را ہیب دنت و باید نہ انت کہ ما ہیب بدییں۔ اے منی بنگپ انت، اگاں وہد و موہ بوت گڑا بانداتگیں روچ ءَ انشاءاللہ گوں شما ڈیک وریں۔ نوں اے وہدا ما وتی ٹیلپوناناں کتگ بند، ٹیلپون لائناں میسج ہم بازاں، ٹیلپون ہم پیداگ ہم، چون بکنیں؟ جی وش اتکے، کے چہ کجا چے؟ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ نازش تو نوں اتکگے؟ جی۔ جی، جی، کم ریڈیو توار بند کن نا، ما زانیتی کہ ریڈیو توار صاف ہیں۔ چشمہ بھی میں زمانے۔ جی۔ زانے، چوشی دگہ ریڈیو توار نا، ہمیں واسطہ منی ریڈیو توار شنگ و تارا۔ تئی ریڈیو نقلی ہے، تئی ریڈیو نقلی ہے، اصلی بزور۔ انگو منی ریڈیو دبئی چیک کر۔ بلے دبئی، دبئی درستیں چیز وا شریں نہ باں، دبئی ہرابیں چیز ہم ہستیں۔ جی بگوش، بگوش جلدی چے گوشگ لوٹے دیوان توکا؟ برابر ہے۔ الحمدللہ، انفارمل ہیں۔ جوڑی مکن، من ڈڈوں، برابر ہو۔ جی، جی۔ اچھا سر، من تو وش اتکو، من دیرم بعد اتکو۔ وش اتکے، وش اتکے، مہربانی کن۔ وش آمد سر۔ اچھا سر، مرچی باز ڈولدار بنگپ تو چنے زیر کتگ، بلے زیر بجلی شتگ تا۔ کلی دینی۔ کلی دینی سر یک ما گوشن بدلہ گرگی۔ نو یک چوکی، پتی چوکی بی بی، کہ تو پتے گوما کجام رویہ کنے، وہدے کہ پدا تئی نوکی پدریچ بیت، ترا چک و چڑانگ بیت۔ پدا ہمے کسے بیراں کسے ترا چک ہمے کسے تو پتے گوما کتگا۔ پدا ہمے رویہ کسے تئی چک کسے وتی پتے گوما کت کنتی۔ جی ہو، کنکلوژن، کنکلوژن، نازش۔ بچکی میں چاگرد بچارے کہ مرچی چاگرد گیشتر ہمے کلی دینی سرا۔ جی ہو، نازش۔ جی ہو، کنکلوژن ایشیں قصہ ہے کہ ما وتی اصلاحات ءَ، ما وتی جند ءِ احتساب ءَ بکنیں، ما شریں کار بکنیں کہ شریں کارے پدا مئے چکا بکپی، ما ہرابیں مکنیں کہ ہرابیں مئے چکا بکپی۔ گپ ءِ مقصد ایش انت۔ سر، شری و ہرابی ہر کسی وتی دست ءَ، ہر انسانے کہ است شری بکن اور آئی ءَ شری مزد رساں، آ انسان کہ ہرابی بکن یا ہرابی مزد رساں۔ باز جوانیں گپے نازش تو جت، ماشاءاللہ، زبردست۔ بادشاہ بسگ وزیرا بے ڈوہ بے قصورا، اے جست راست۔ راستیں پسہ مارا داتگ ات، مہر جان و ملک جان سری کلگا چہ آہانی ماتا کہ فون کت گوشتے کہ منا ہوار مکن، جستے راستیں پسہ شیر مچیں چک انت کہ بانکے چاچے پسہ ات، بانکیں گوہار شمع مسکین ء۔ عالم تراتی زامران چہ گوشیں کہ من پدا مرچی مردنی بے حال بوتاں۔ شاکر زامرانی تو لوٹتگا سلام دیگے جاوید شعیب، محمد و حسین ناصر و سوتی شاکر زامرانی ء۔ مرچی اگاں وہد نہ بوت کہ چہ کہ میسج ہم سک بازاں او شمے رنگ انگتا ژپاناں پیداگاں۔ او من چون بگنیں دگہ دعا بکنیں کہ منی دیوانا دگہ گھنٹہ پر ببات۔ بلے اے وڑیں دعا ہم مکن ئے، وہ گھنٹے کم بہ بات۔ ہمیشی دم برتا۔ خیر، دگہ مئے گل گوشداروکیں ماہزیب مہر چہ گورکوپا چہ دیوان ء اتکا گوشگیں کہ صاحب مدام سلامت بات ئے، سلام بدے شاری بلوچ رخسار دشتی ء او وتی دوست دوزواہاں تو نوں پدا ہچ بر نیائے رفتے تو پہ دلجمی دعاہیں اللہ ترا جاگہ، چی برا، یک چیزے تو لکھتا بلے ما معلوم نہ بوتا، نبشتہ کتگ۔ مارا یات کنگے سمیر وفا چہ بلیدہ ء چہ دیوان ء دوست دارگ ء انت۔ لک منت وار سمیر جان، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ نصیب اللہ کلانچی دیوان دوست دارگ ء گوش دارگ ء لک منت وار ساڑاہی لبزانی گوں و ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ء انت۔ سلام دردانہ بالگتری، مئے بانکیں سنگینیں گوہار دردانہ بالگتری، دیوان دوست دارگ ء گوش دارگ ء لک لک منت وار و سلامتی مجتی دراہ و سلامت بات ئے، دائم شات و گل و گنگلاں بات ئے منی بانکیں سنگینیں گوہار دردانہ۔ و سلام دیگا انت گوشیں کہ قدیر جگر دیوان دوست دارگ ء، وتی نام ء نہ لکھتا۔ تو کہ منا جگر کتا، ما ہم ترا گوشاں کہ جگر، بلے تئی نام بوتے من ترا جگر گوشتگا۔ باز مردم گوشی جگر وار بنا۔ من زاناں اے لبز ء پہ بدی ہم گوشاں، پہ بددعائی ہم گوشاں۔ بلے ادا جگر پہ دوستی ء، پہ مہرانکی لبزے ء کارمرزی کتا۔ ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے سلام دیگا انت، گوشیں کہ قدیر، دیوان وشی من تئی کستر ماہ پری۔ او چہ جمک ء چہ جی ء راست گوشے مکن گوں کسے ء، کنے گڑا گوں تو ہدا ہما ڈول کنتیں۔ بالکل ہمے ڈولیں، ماہ پری تئی لک منت وار۔ شمع مسکین گوشگیں کہ دست شما درد مکن، گڑا دست شما درد مکن، سر درد مکن و مئے وڑیں نزانتکارانی دل بڈی ء کنے لالا جان۔ اے بابت ء من زیت دیم داتگ ء اگاں ہوارے کنے منت نہ کنے پرواہ نیست، بلے افسوس بقول تئی ء کہ ووا وارت مرچی۔ ایندگہ گوشداروکاں موہ دیگ لوٹاں۔ جی ہاں، ووا وارت۔ جی، مارا یات کنگے جست ء جواب ننکیں چوکیں کئے گوشگا ایں؟ کئے انت؟ تئی نام نبشتہ ایں۔ تو وتی نام ء گڑا نبشتہ بکنے، چو مکنے، بے ثواب نہ بے۔ ہمیش ایں کہ ملک جان زیا مارا یات کتگ۔ بالکل ہمیش ایں پسہ شمئیگیں۔ تئی جست ء جواب ہیر ایں۔ آؤ۔ جلدی جلدی آپا رؤں۔ نزاناں۔ وش آوازیں برات گوشگیں، کئے گوشگیں؟ او دیوان ء دوست دارگیں جاوید جان الہی چہ بسول سنٹور ماڑا ء چہ تئی گوں دل ء جہلانکاں منت واراں۔ و شاہ فیصل چہ گورکوپ ء گوں ما ہمراہداری کنگیں، گوشی کہ وہدے مردم ناجوڑ بیت، ناجوڑ بہ بیتیں، گڑا زانت کہ جان سلامتی ء روچ چنچو وش بوتگاں و گیشتر ما اے گپ ء بے حال کنیں کہ ہرچی ما کنگ لوٹاں و مئے دستا انت، بلے گوں ما چی بوگا ایں، گوں ما چی بوگا ایں، اے وسا چی ڈن انت۔ سلامتی پہ ترا گوشداروکاں۔ باز جوانیں پیغامے شاہ فیصل، ماشاءاللہ باز جوان لکھے۔ منی لہتیں گوشداروکاں من سک دوست باں، پرچا کہ آ سک وشیں اندازے ء لکھاں، سرپدیں گپ لکھاں و تعمیراتی سوچے ء گوں بندوکاں۔ شاہ فیصل انت و ہمے دابا شمع مسکین انت و ہمے دابا بانک شاری انت و ہمے دابا انور ہیرونکی انت و ہمے دابا نثار میجر انت و ہمے دابا درستیں گوشداروکاں۔ بلے اے منا سک دوست باں، پرچا کہ اے باز جوان لکھاں۔ نوں ما کائیں شمئے زیکیں روان داتگیں کلوہ کہ ما انوں دگہ نہ رستاں، اے زییناں۔ دیوان ء دوست دار ء گوشدارگا انت عارف نور تجابان ء چہ، او اے دگرے کمپنی والا میسجے۔ جی سر، توار شت، توار چون نہ رو، توار و روت ایں۔ اچھا، ماسٹر گلزار، جی، گوشیں کہ قدیر جان، من ہر وہدا گوشتگ کہ ظالم ہما انت گوں ظالما نند و نیاد کنت ایں۔ جی ہو، اے گپ ہم راستے کہ جوا کشے جو رودیت ایں، سہروا کشے سہرو رودیت ایں، گونجے توم ہچبر کوٹگ نہ بی۔ راستیں۔ اے آر گلزار، او، سر بچکندا چی شرتریں ٹیکی دگہ چی بیتیں؟ ہاں، بچکندا چی شرتریں دگہ ٹیکی چی بیتیں؟ او باید اشیں کہ مردم وتی روح پچ بکن گوں عالما، چی روح پہ عالما۔ نا، روح عالما بکن۔ او عزیر چہ دشت ڈڈے ءَ چہ دیوان ءَ گوشداری، لک منتوار۔ و عبدالرشید چہ کجا چہ دیوان ءَ گوشداری، آپسرا چہ، لک منتوار۔ مہربانی تئی کہ گوشگیں شاری گوشگیں۔ و شاری تئی لک منتوار، وہد کٹے تا ہلاسیں، بلے میسج ہم پش کپتگ اتاں زیکین و مرچیگیں۔ ما لوٹیں پہلی، اللہ گنجی رحمتانی باہوٹ بات۔